السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ نواں جوائن کیتے۔ پرائیویٹ جیٹ کے طرف جا رہے ہیں ہم اپنے۔ پرائیویٹ جیٹ نہیں، او نماز پڑھݨے جمعہ۔ نہیں، نہیں۔ یہ بن مانس دیکھیں آپ۔ نہیں تے اے کی پرائیویٹ جیٹ دا کی مطلب ہے؟ جمعہ پڑھݨ ویندے پئے، اے ساݙا ہک پنجابی بھرا ہے، لیکن ماشاءاللہ کوئی سرائیکی، نہیں، میں سرائیکی ہاں یار۔ سرائیکی کوئی پیور ہوندی، اتھوں ساکوں زیادہ پسند ہے۔ باقی اے کوں ݙیکھ گھنو کہ اے ذرا جوان ہے، سرائیکی الاوݨ کوئی نہیں آندی، بس پنجابی تھوڑی ہے۔ السلام علیکم، کیا حال والے یار، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ موسم دا ݙسائے یار، موسم کیویں؟ جمعے دا ݙینہوار ہے، جمعہ پڑھݨ ویندے پئے۔ اے ہاں بھائی میرا ورد کریندا ودے۔ جمعے the time ہے، موسم لیول بڑھیا کھڑے، سارے پاسے ہلکی ہلکی بوندا باندی تھیندی کھڑی ہے بارش۔ تے ویندے پئے اساں جمعہ پڑھݨ، ہوا چلدی پئی ہے تھوڑی تھوڑی۔ تے اپݨے علاقے دا ݙسیسو کیویں موسم ہے، کیا ہے، بارش دا کیا صورت حال ہے، کتھاں کتھاں تھئی ہے، کائنی تھئی ہے۔ اتھاں فرش تے تہاکوں ݙکھاواں۔ ہاں، ڈاکٹر ایاز احمد، اے ساݙے نئے بھائی ہن۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ نواں جوائن کیتے۔ پرائیویٹ جیٹ کے طرف جا رہے ہیں ہم اپنے۔ پرائیویٹ جیٹ نہیں، او نماز پڑھݨے جمعہ۔ نہیں، نہیں۔ یہ بن مانس دیکھیں آپ۔ نہیں تے اے کی پرائیویٹ جیٹ دا کی مطلب ہے؟ جمعہ پڑھݨ ویندے پئے، اے ساݙا ہک پنجابی بھرا ہے، لیکن ماشاءاللہ کوئی سرائیکی، نہیں، میں سرائیکی ہاں یار۔ سرائیکی کوئی پیور ہوندی، اتھوں ساکوں زیادہ پسند ہے۔ باقی اے کوں ݙیکھ گھنو کہ اے ذرا جوان ہے، سرائیکی الاوݨ کوئی نہیں آندی، بس پنجابی تھوڑی ہے۔ باقی یار بارش، بارش۔ کہندے پنجابی تھوڑی ہو، توں کہ سرائیکی الوا، اے ذرا جوان ہی۔ تے باقی اساں دے وچ ویندے پئے سارا، بارش تیز تھیندی پئی ہے، کو ٹپانے، ٹپانے کو۔ پہنچ تے جمعہ پڑھ کے ول گپ شپ لیندے ہیں انشاءاللہ۔ بس مسجد پہنچے ہیں، ماشاءاللہ بارش تیز تھی ڳئی۔ نظر تے کونا آندی پئی ہوسی۔ صحیح پاݨی پاݨی کر تے جمعہ پڑھدے پئے، انشاءاللہ اللہ پاک قبول فرماوے۔ مسجد مالٹے لڳے کھڑن تھوڑے تھوڑے۔ تے اس توں بعد ول ملدے ہیں انشاءاللہ۔ ماشاءاللہ جی، نماز جمعہ پڑھ گھدے سے، واپس ویندے پئے، بوٹ میرے یار اے ویندے پئے۔ اور جمعہ پڑھݨ دے بعد بارش تے ہلکی جئی تھی کے رک ڳئی ہے، پر موسم کیویں لیول بݨ ڳیا، کمال موسم بݨیا کھڑے۔ میرا تو خیر گلا نہیں کم کریندا پیا۔ تے ٻیا ویور کیا حال احوال ہے؟ میں اے وی ݙسائے کہ بارش کیویں تھیندی پئی، کیڑھے کیڑھے علاقے، کیونکہ اے میرا فین ہے، توں ویڈیو بݨا، توں میری سلو مو بݨا۔ تے ݙوجھی، ہیں؟ یہ تیرا فین ہے کہ پکھا ہے؟ اے فین ہے میرا۔ اچھا، پکھا۔ پکھا نہیں۔ گرمی والا پکھا۔ میں تیرا ٹھوکوں۔ دا ہوئے۔ تے ویور ولا میکوں اے ݙسائے جو بارش دا کیویں سین ہے، کیونکہ بارشاں ہݨ ایں دفعہ بہت زیادہ ݙسی پن۔ اللہ خیر کرے، خیر نال چلو فصلاں شصلاں تے اپݨا کلوز کر کے کݨکاں کلوز تھی ڳن بھائی جان۔ تے ݙوجھی ڳالھ اے یار ویور، میرے کوں تہاݙے کنے گلہ ہے، میری کوئی ویڈیو تساں شیئر نہیں کریندے، پتہ نہیں یار تہاݙا مسئلہ کیا چلدا پئے۔ کجھ نہیں تھیندا یار، ویڈیو شیئر کر چھوڑیا کرو۔ اگر کوئی مسئلہ مسائل ہووے سی تے میرے نال رابطہ کرے۔ تے ویڈیو شیئر لازمی کیتا کرو یار، میں بڑی محنت کرینا۔ تے تساں باقی انشاءاللہ ملدے ہیں، ول کھانا شانا کھاندے ہیں۔